سلام دعني هبلنا زخبركم تخاطاتلتي لسان تقارو زيناتات نايزعلت حيزنا مصينا لنا فلماكن عند ديار استاتا سراويت إيرترا مسمر جبوتا أديس آواي عاصقتهم زلو تحبيرا أب تقراي زتجمرا وفر سرعات بلسقنا نمقلاي زعلما كام زخانتها قليس حايل فانا خلت عبيت كتاماتات كللام حراكام زتقوص آصران أو أديس آواي سقع كام زلون تحبيرا أو قداي معراب تقراي وسانا كام زتا محلالفا تفليت تقراي ناي مجمريا نوح حقاتو انجاف مسائل كام زرخبت تقليس اللي خلتها مئة وتهدرات شعبية أب كللام حرام بسراويت فيدرال كام زتتحزو تحبير بريشن فيدرال منجست أب العلفان نتتأنا خير زقات سلاخين بمدقعات تهدران وانز تحجز كام زخانة تقليس زبلون كالتنا لونا حجر ما نابزر زرام فرماقني چانالنا سابسكراين مدلواتنا دم عليكم شيرن بمقار بيت السبي خونو سناي مكتتال سراويت إيرترا مسمر جبوتا أديس آواي عاصقو كام زلو تحبيرا كفلفلاتنا استرخب حبريتا كام زقلص سراويت بلصقنا أورما ودو عسبنا من قصصار بجنبار بريتا تصقع كام زركاو كاوتا دراو فلفلاتنا استرخب حبريتا يرد جنبار بريا قدماي زر كوينات إتي إيرترا كابيد هلك اتزقات امالو جنبار انتخون حجون بلصقنا ودو عسبنا من قصصار كاب زمارة صوم قلف مسمرات اتقدماي كام زخونه تغليص سرعات هدف بلصقنا عسبي قسقس انتحلوكا أنفت إتخوينات قيرنا نا 4 كيلو كنقبرينا كبل نافكره كم زصنحه زفلط انتخون حج استرخب حبريتا كم زرغاغص اون هدف نبلصقنا زحبو مطنقط حج بتكبار يفصما كم زلو تحبير ابز حج وان حيلታት فانا وفر هربኛ አዳም አሊ ወይ ድማ አባ ናደው ኢሎም ዝሰየመዋ ወፍሪ ሸውዓይ ማዓልቶ ከም ዝሓዘን ብዙሓት ግዛኣታት ወላ ነፃ ከም ዘውፅአን ተገሊጹ ሓይልታት ፋና ወረዳታት ዋሎ ክቆጻጸሩ ድሕሪ ምጽናሕ ሕጂ ደሴን ወልድያን ከም ዝተቆጻጸርወን እንዳተገለጸ ይርከብ ወልድያን ደሴን ዓበይቲ ከተማታት ክልላም ሓራካብ ምዃነን ብተወሳኺ ቁልፍ መስመራት ዝወነና ከተማታት ከም ዝኾና ይፍለጥ እዩ ሓይልታት ፋና ድሕሪ መቆጻጸር ደሴን ወልድያን ኣብ ደብረ ብርሃን ከም ዘምርሑ እንዳተገለጸ ይርከብ ኣብቲ ዝቕጽል ዘሎ ወፍሪ ሓይልታት ፋና ኣመልኪት ናይ ኤርትራ ኢንተለጀንስ ሚኒስትር በወግዓዊ ናይ ፌስቡክ ገጽ ሒዝዎ ዝወፅእ ሓበሬታ ከም ዘመላኽት እቲ መጥቃዕቲ ሓይልታት ፋና ተጠናኺሩ ከም ዝቕጽል ገሊጹ ኣለ ስለዚ ድማ ኢንተለጀንስ ሚኒስተር ኤርትራ ኣንፈተቲ ኹናት ኣንፈቱ ብምቕያር ና 4 ኪሎ قبرئنا بزبل مسارات وانبر أبي أحمد أب كبير حدقات وضع كام زلا تحبيرا إذا كم زيلون هالو حج استرخب حبريتا كم زحبرو سراويت إيرترا مسمر جبوت أديس آوان معزاو كم زتنقص آساتا قليس مسمر جبوت إثيوبيا مالت لعلة 900 تاوي أتاون وصان إثيوبيا زت أنا قدر لنتخون نساعات زأكل تتعاصيكم قطبا إثيوبيا كبير حدقا كم زقاطمو سب موياسنا قطبا يقلص كفلفلات استرخبت وساخ حبريتا كم زقلص سرعه تقدف مسعمز حيلتات كل العفار سممعنات زفصمن تخون نتوم حيلتات أخول عدكان سنكان بمهابن بسبب حيلي خط أنا خرب بمقبارن طرحون مسمر جبوت إثيوبيا خعاص وخمز خلتها قليص سلازي لما سرعة قدفا بكل العفار زلو سقرا بلصقنا زخون حيلتات تطعيمون اتي مسمر كعصو بمقبار أب قطبا إثيوبيا يخون بحافشة أب لعلي سرعة بلصقنا ودقات كقالات أفن مقبار سرحيت كم زجمرها تحبيرا أب تقراي زتجمرا وفر سرعات بلصقنا نمقلاي زعلما كم زخونه تحبيرا كفلفلاتنا استرخب حبريتا كم زحبر أب كيندا وشت بتمحلالفت حمامات بطميتن زستقاي زلو تمزابلت معراب تقراي منقست تقراي نامربتم نخمل سمح انتاتات كقبرو دحر مصنا حججن بعلنا خنملسينا عدق حبنا كبلو كم زحاتتو تفليط ازم تمزابلت معراب تقراي ناي موداتا اي زبل ودمصي زسمعو زلو كاب غزاوي ممحدار تقراي مفتح سلا زي رخاون تسفا سلا زقورصنيو كبلو فلفلات يحبرون يخون برغزاوي ممحدار تقراي ون انتخونه معراب تقراي نمملاس وفر كم زتجمره زرخبنا يوم شرا حبريتا يرد غزاوي ممحدار تقراي قدم كبل نبارات تغادلتي ناو احادتاتم كملسون قطين تازاز كم زحبه كصبصب زصنحن تخون حج دما من اساي تقراي وي نبارنت وي دما نصانت تدالو زبل وفر كم زجمره تحبيرون اذا تجميرو زلا وفر من اساي تقراي ناب تعليم كورر زخل ناب تعليم كخطت
زي خال دما توديبو ناي دجن سرحيت خسرح زز كم زخنا فلفلات قليص اتام فلفلات وسيخم كم زقلصو نتوفري زقوم من اسي كوانت حلو مبزحتي من اسي تግራይግን ብልጽግና ኦሮሞ ግዛአትና ወሪሩ ህዝብና ኬንዳ በሰላሕታዊ ሜላ ክጻንቲ ገብሮ ዘሎ አካይዳ ጣጣው ከነብሎ ኢና ዝብል ጭርሓ በመሓዝ ወፍረ ከም ዝጀመረ ተሓቢሩ ስለዚ ድማ من اسي تግራይ መሬትና ምዕራብ ትግራይ መሰብሰበ ሃፍቲ ጀነራላትን ካድረታትን ብልጽግና ኦሮሞ ኮይና ይቀጽልን ግዛአትና እትናይ ሞዳታ መማረጽ ተጠቃይምናውን ክንመልሶ ኢና ክብሉ ድምጾም ይስምዑ ከም ዘለው ዝረኸብና ይሓበሪታ ይረድ አመራርሓ ሰራዊት ትግራይ በወገኑ ህዝብና ተሓባቢርና ኣብ ትሕቲ ወራርቲ ዘሎ ግዛአትና ንመልስ ዝብል መርገጽ ከም ዝሓዘ ተፈሊጡ ጅግና ሰራዊት ትግራይ ክብር መስዋዕት በመኽፋል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክበጽሕ ዝነበረ ጀኖሳይድ ክቅንስ ዝገበረ እንትኸውን ሕጅውን ህዝቡን ምድሓን ጠንካራ ውሳነ ከም ዘመሓላለፈ ንምፍላጥ ተኻኢሉ ካብ ኮርን ለዓለ ዝበሃል አመራርሓ ሰራዊት ትግራይ ተላእኽቲ ብልጽግና ዝኾኑ ምሁራትን ጋዜጠኛታትን ብዙሕ ሹም ዝልጥፍሉ እንትኾኑ ተሓቅግን ትግራይ ብዞባታት ተማቒላ ክትብተን ኣብ ጫፍ ኣብ ዝበጽሐትሉ እዋን ጠንካራ ስጎምተ በሙሳድ እቲ አንጸላሊ ዝነበረ ሓደጋ ምብታን ትግራይ ንኸፈሽል ከም ዝገበርዎ ምሁራት ገሊጾም ናይዚ ዋና ምስክርነት ድማ ደቡብ ትግራይ እንትትኸውን እንሃፍቲ ኪሮስ ካሊእ መማረጽ ክንወስድ ኢና ማለት እውን ደቡብ ትግራይ ወይ ናይ በዓልና ክልል ክንገብር አይና ወይ ድማ ናብ ክልል ኣምሓራ ክንሓውስ አይና ኢሎም እናፈከሩን ተጸንሑ እኳ እቲ ኩነታት ብውሕልል መንገዲ ከም ዝተኣለየን ኩሉ ነገር ስርዓት ክሕዝ ከም ዝኽኣለን ተገሊጹ ልዕሊ 200 ወተሃደራት ሻዕብያ ኣብ ክልል ኣምሓራ ብሰራዊት ፌደራል ከም ዝተተሓዙ ተሓቢሩ ናይ ሻዕብያ ወተሃደራት ምስ ፋኖ ኮይኖም ክዋግኡ ኣብ ክልል ኣምሓራ ከም ዝተማረኹ ዝገልጽ ሓበሬታ ተቃሊሑ መንግስቲ ፌደራል ኣብ ክልል ኣምሓራ ዝጀመረ ኦፕሬሽን ኣጠናኺሩ ምቕጻሉ ሓቢሩ እዩ በዚ መሰረት እውን ብርክት ዝበሉ ኣባላት ፋኖ እንትማረኹ ካልኦት ብርክት ዝበሉ ድማ ክቐተሉ ክኢሎም እዮም እዚ ኦፕሬሽን ፌደራል መንግስቲ ኣብ ልዕሊ ፋኖ ሎም ተጠናኺሩ ዝቐጸለ ኮይኑ ብመጥቃዕትታት ድሮን ተሓጊዙ ካየድ ምህላው ዝረኸብና ይሓበሬታ ይረድ ብተመሳሳሊ እውን ኣብ ከባቢ ደብረ ማርቆስ ሎም ሓድሽ ውግእ ተጠናኺሩ ምቕጻሉ ዝወጽ ዘለዎ ሓበሬታታት የመላኽቱ ሎም ዝተሰምዐ ካሊእ ፍልይ ዝበለ ዜና ከም ዘመላኽቶ ድማ ሰራዊት ፌደራል ኣብ ከባቢ ጎንደር ብዝፈንዎ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ፋኖ ዘይተለመደ ክስተት ተረኣዩ ኣሎ እዚ ዘይተለመደ ክስተት ድማ ናይ ኤርትራ ወተሃደራት ምስ ዕጡቓት ፋኖ ኮይኖም ክዋግኡ ምጽንሖምን ብዝተገበረሎም ኦፕሬሽን ከም ዝተማረኹን ዝገልጽ እዩ ከም ዝፍለጥ ኢሳያስ ኣፈወርቂ ኣመራርሓ እንዳሃበ ንዕጡቓት ፋኖ ይሕግዝ ምህላው ዝተፈላለዩ ምንጭታት ክሕብሩ ጸኒሖም እዮም ይኹን እምበር ብኣካል ሰራዊት ብምምዳብ ኣብ ጎኒ ፋኖ ገይሩ ኣንጻር ኣብይ ኣሕመድ ክዋጋእ ምጅም ግን ሎሚ ከም ዝተቓልሐ ተገሊጹ ኣላ በዚ መሰረት እውን ልዕሊ 200 ሰራዊት ኤርትራ ምስ ካልኦት ዕጡቓት ፋኖ ኮይኖም ከም ዝተማረኹ እንዳተገለጸ ይርከብ ነዚ ስዒቡ ከዓ ኣብ መላእ ክልል ኣምሓራ ዝተዋፈሩ ዕጡቓት ፋኖ ናይ ሻዕብያ ሓይልታትን ንምውቃዕ መንግስቲ ፌደራል ብታንክታትን መዳፍዕን ዝተሓገዘ ሙሉእ መጥቃዕቲ ጀሚሩ ምህላው ዝወጽ ዘለዎ ሓበሬታታት የመላኽቱ ይኹን እምበር እዚ ሓበሬታ መንግስቲ ኢትዮጵያን ህዝቢ እቲ ሃገር ንምልዓዓል ዝተጠቐመሉ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ምዃኑ እዩ ዝንገር ዘሎ ህዝቢ ኢትዮጵያ ንወደብ ኢሉ ቃልሲ ክጅምርን ጣልቃ ኣእታውነት ሻዕብያ ክወግዝን ኮነ ተባሂሉ ዝተፈጠረ ናይ ሓሶት ዜና ምዃኑ ብርክት ዝበሉ ተንተንቲ ነቲ ናይ ብልጽግና ዜና ይቃወምዎ ኣለዉ ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለመከታተልኩም ነመስግን ሰላም